او پيار ڪيو آ، پيار ڪيو آ. سائين شهنشاهه سبزواري ڏسجو ته ڪير ڪير پيار ڪيو آ، پيار ڪيو آ. چار يارن سان اسان پيار ڪيو. هاڻي جن پيار ڪيو اهو هٿ کڻي ڪري حق چار يار، حق چار يار، حق چار يار، حق چار يار. جو حق چار يار، حق چار يار، حق چار يار، حق چار يار. شعر ٻڌجان سمجهه اچئي ته سبحان الله. اول سهڻو، اوهان جي سبحان الله مان اندازو ٿي ويندو. اول سهڻو صديق آهي، مثل ان جي ڪوئي به ناهي. هي اول سهڻو صديق آهي، مثل ان جي ڪوئي به ناهي. سنيو اسان اکڙين جو ٺار ڪيو آ، سني هٿ کڻي ڪري چوندو چار يارن سان اسان پيار ڪيو. مولا اهي هٿڙا سلامت رکجان. پيار ڪيو آ، پيار ڪيو آ، چار يارن سان اسان پيار ڪيو آ. ها ها ها، چار يارن سان اسان پيار ڪيو آ. هاڻي ٻئي يار جي بارگاهه ۾ هلون ٿا. پهرين يار سان اوهان خوب محبت نڀائي، هاڻي ڏسان ٿو ٻئي يار جو غلام ڪير ويٺو آ. واه واه سهڻو فاروق اعليٰ، شان جنهن جو ڪيو رب آهي بالا. دشمنن تي، دشمنن تي جنهن وار ڪيو آ، هٿ مٿي چار يارن سان اسان پيار ڪيو. چئو چئو چار يارن سان، ممتاز سائين، چار يارن سان اسان پيار ڪيو آ. ڪيا بات هي جيو ڀائي. هي مصرعو مون جٿي به پڙهيو آ، سنڌ يا بلوچستان، حضور جي عاشقن کي مچلدي ڏٺو آ. هتي سنڌ به آهي، بلوچستان به آهي، پنجاب به آهي، سرحد، سڄو پاڪستان اڄ هتي آ. ڏسون ٿا ته هي جملا عشاقان مصطفيٰ ڪيترو استقبال ڪرن ٿا هن شعر جو. هو پنهنجي اوسي پاسي ڏي ڏسجو. عثمان سائين سخا وارو، مير مدنيء کي آ ڏاڍو پيارو. ڪيا بات هي، اهو پيار ڪيئن ظاهر ٿيو؟ ذوالنورين، هاء هاء قاري عابد جو هتي هڪ ٻيو به عثمان آهي. هڪڙو ته حضرت عثمان غني آ، هڪڙو هي آ حضرت عثمان مروندي جنهن جي بارگاهه ۾ ويٺا. ها، اهو شعر حضرت عثمان غني جي بارگاهه ۾ ۽ هي شعر حضرت عثمان مروندي جي بارگاهه ۾. عثمان سائين، هي به ته سخا وارو آ نه، سخي جي در تي ويٺا آهو، سبحان الله ۾ ڪنجوسي نه ڪيو، سخي ٿي ڪري چئو سبحان الله. عثمان سائين.